كلتا سب حدار نيرهم ازم كلتا سب حدار ازيم يزفاتو ولادون بصيحميم እግዚአብሔር ይመስገን ኩላትና ወላድ በጽሕና ኢና ተም ወላድ ሳኑ ወላድ ይሃቦም ተም ዘይ ተመርዓኹን አመርዓ ይብጽሑም አሜን በሉ ምርቃይኩም አሜን አይቱል ገረም እዞም ሰባይን ሰበይትን በሐንሳብ ይነብሩ ዝነበሩም አዝየም ፍርሃት አምላኽ ነይሮም በፍላይታ ሰበይቲ ጥበብ ዝተመለጥ ክገርመኩም ጥበበኛ ሰበይቲ ቤታ ታንጽያ ጥበበኛ ሰበይቲ ንገዛ መብራህትያ ወዓሻ ሰበይቲ ኻን ንገዛ ተፈርጽ ነዚ መጽሐፍ ቅዱስ ጥበበኛ ሰበይቲ ታለባም ሰበይቲ ምን ይረኽባ ተባሂል ተገሊጽሎ ምን ምክንያቱ ኩለን ለባማት አይኮናን ማለት አለና ሐሳብ ኩለን ለባማት አይኮን ለባም ሰበይቲ ለዓሻ ሰበይቲ ኻላ ማለት ለባም ሰበይቲ ቤታ ታንጽ ብዙ ሆነ እዘም ሰባይን ሰበይትን በሐንሳብ እንዳተቀመጡ ሁሉ ሰባይ ናይ ደገ ይለምድ አለና በሐንሳብ لو متشجرنا زلكون السكاي سواي دق دق يلمد دق يلمد موني سبات ينغروا سبات كان وره اي قدومنيم اي كونن غيركاس زي جبركا يخما من غار دحرا يبلونيم سواي كوكو دق لميدو سواي كوكو مسكم زرينا سواي كوكو مسكم زرينا دق ملمديو مخنيات انت اي نير دحر دايلنا كم تقدم زنبرة سبلنتا سلزي اللي سبلنتا انتاي كوينو جيجيفا الدول عمس كونت علنا تجيف اتن نفسات العلو زنبرت نبدك اي خون ندك حنا يدك حلافنت كاب سبعين لعل ساعات سكما يكونت سلز دك اخذ العلقل شعود دق ريو حجزا سبيت بزح غزي خمس من السماءات طبيب سبيت نيرا لبام سبيت نيرا لبام سبيتي نحمق اي توخني هداتها لبام سويت خمزيا كفات ناي جزا ندقي توصنيا إذ نجر إذ مسبز حجن حدا نجر تتأبيبا طبعا تتأكيما نسخان تاي سبعة مسوفرة لك كم دنا عدنا زجور رديتاتنا سبعة مسوفرة مسح قطيرة خدينا يقولن سلازي مسح قطيرة خيرا مسح قطيرة تجن زت فلي خاب كلام معلتي كل تسحل نيرو الله نعرف حسا كل تسحل نيرو أتنصحلي مخم بيا مخدن اللون مخم بيا لا يتنصحلي مخدن اللون إتحنتي رسح مخدني تحنتها صبغتي مقمتيان مخدنيان صريتن صبغتن كلتين حزاتن كيدا شعون سبايا مسح مسقلم موينا حشكا وسد وسودو يزبال نيرنا كده لو مكا أتا نكاس وسد كوين الله شكل كوين لو متدفرت دا تبلو خين لو خيدما أتوم دا تبهالي زخين نير ساران سبايا قويتاي تولو نبرتين بحكي حدار كبوري سباي نسوي تخفكر تعزيزي كفكر الله سباي تقان نسوي كتزوزلو ازي نايك زي ابير من قد قدسنا زقلص غودناي بزغونه انت حشكم الى مسمرصت ويا سباي اتا صريت كل غي مچم صري ነገር እንዲና እንደላይ ኮነ ረሳመን ይፎቶ ነታ ጽሪ ክፍት አቢልዋ ክፍት ተበላ ውሽጥ አንጣጤ ሆይና ጸኒያ انتاتي استبصبصت مالتي الله لا حنس انتاتي خوينا صنيح نتحنتها مو نتحنت بالكفت ايلات كفت تبلا نتارس انتاتي خوينا صنيح وي جود انت خفت وس انتاتي يلو نمنت يا خمس جيرا عند حد رايلنا كلتين مخم بيا تمخدنين قنت حنت صريتي حنت رسايا تحستون قن كلتين ها حدا ينير انت ينيرو انتاتي ينيرو ناب صريت قال سبيتين تخيركا ناورس حسبيت انت خيركا تحست ناس حاديو حداركا يحشكا الى مليساتن له ترديكم الذي تردينا لغرم سلازي طبب مالت زيو بطبب حداركا ممرح بطبب هوتكا ممرح بطبب سرحكا مسرح كندي زعب تصقا مسيلكم سلازي طبيبان كم عروي مدر يوهان كان كم رقب خنو لوهات كنحزال لنا لوهات كن مسعشنت ايقون لوهاتن لبان تعقستي كله ونا خلالو زيابير تعقستن لوهاتني عدلنا